وعلى آله وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. صدق الله العظيم. قال قال رسول الله صلى الله عليه وسلم: فضلت على الأنبياء بست، أعطيت جوامع الكلم، ونصرت بالرعب، وأحلت لي الغنائم، وجعلت لي الأرض طهورا ومسجدا، وأرسلت إلى الخلق كافة، وختم بي النبيون. وقال النبي صلى الله عليه وسلم: أنا أول من يحرك حلق الجنة، فيفتح الله لي فيدخلنيها ومعي فقراء المؤمنين، وأنا سيد الأولين والآخرين. صدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال اچی آواز نال پڑھو، الصلاة، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. تو شاہ دو عالم کا گدا ہے کہ نہیں ہے؟ تو شاہ دو عالم کا گدا ہے کہ نہیں ہے؟ فطرت میں تیری ذوق ثنا ہے کہ نہیں ہے؟ تو سوچ، تیرا رزق یہ آتا ہے کہاں سے؟ سرکار کی مدحت کا صلہ ہے کہ نہیں ہے؟ اور پڑھتے رہے عباس کے بازو یہ ترانہ، کٹ مرنا کسی پر یہ وفا ہے کہ نہیں ہے؟ اور محروم رہی فاتحہ خوانی سے قبر بھی، گستاخ محمد کو سزا ہے کہ نہیں ہے؟ پچھلے سال میݙا ڳلا ٻیٹھا پیا، ایں سال لڳدے تہاݙے ڳلے ٻیٹھے پئے۔ پچھلے سال والی تقریر ہی میں کرݨی ہے۔ میکوں آکھیا گھنٹے دا ہینے، لیکن پچھلے سال میݙا ڳلا خراب ہا، او کسر ہی میں پوری کرݨی ہے۔ حمد و ثنا، درود و سلام توں بعد دعا پندوں، اللہ پاک اساں ساریں دی اڄ دی بابرکت حاضری اپݨی پاک بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ جتنے دوست احباب قرب و جوار توں، دور و نزدیک توں تشریف فرما تھئے ہو، اللہ پاک سب کوں قدم قدم تے ڈھیروں اجر و ثواب عطا فرماوے۔ اللہ پاک اس ادارے کوں قیامت تک آباد و شاد فرماوے۔ ایندیاں کرناں پوری دنیا اچ پھیلن تے پوری دنیا اچ اس ادارے دا فیضان قیامت تک علمی صورت دے اندر تقسیم تھیندا رہوے۔ کئی سالیں کولوں اے 13 روزہ محفل جاری و ساری ہے۔ مختلف عنوانات تے علماء کرام دے خطابات تساں سماعت کریندے ہو۔ ایں دور اچ شکریہ ادا کرو جامعہ شمس العلوم دی انتظامیہ دا کہ جتھاں اتنے جید علماء کرام دور دراز توں سݙوا سݙوا کے ول مختلف موضوعات تے تہاکوں قرآن و حدیث دے موتی پیش کرائے ویندن۔ رات قبلہ علامہ سیالوی صاحب دا خطاب ہا، انہاں دا موضوع وی ختم نبوت ہا تے میݙا موضوع وی ختم نبوت نال رلدا ملدے۔ مسلمان واسطے ضروری ہے جو نبی کوں اللہ دا آخری نبی منیندا ہووے۔ جیڑھا بندہ میݙے نبی دی ختم نبوت آلی شان اچ تھوڑا ٻہوں وی شک کریندا ہووے، او بندہ ایمان والا کائے نئیں۔ سراج الامہ، کاشف الغمہ، امام اعظم ابو حنیفہ علیہ الرحمہ دے دور اچ ہک بندے دعویٰ کیتا نبوت دا۔ لوکاں اوکوں آکھیا، دلیل ݙے نبوت تے۔ امام صاحب فرمائے، خبردار، جئیں دے کولوں نبوت تے دلیل منگی، او وی کافر تھی ویسی۔ جیلے میݙے نبی فرما ݙتے، انا خاتم النبیین لا نبی بعدی، ڳالھ ہی ختم تھی ڳئی۔ ایندے کولوں ڈھلی سبحان اللہ ہی چل ویسی۔ توجہ ہے تہاݙی؟ حضور دی شان ختم نبوت دے اتے جملے، دلائل، کنائے، اشارے اتنے ہن کہ جنہیں دی کوئی لمٹ ہی متعین کائے نئیں۔ میں نکی جئی مثال تہاݙے دامن اچ پینداں۔ ہر نبی دا کلمہ ݙیکھو، ہر نبی دے کلمے اچ جݙاں اوں نبی دا لقب آئے تاں نقطے آلا آئے۔ لا الہ الا اللہ، آدم صفی اللہ، فا دا نقطہ ہے۔ لا الہ الا اللہ، نوح نجی اللہ، نون دا نقطہ ہے۔ لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ، خا دا نقطہ ہی ہے، یا دا نقطہ ہی ہن۔ ایویں جناب موسیٰ کلیم اللہ، اتھ ہی نقطے ہن، جناب عیسیٰ روح اللہ، اتھ ہی نقطے ہن۔ پر جݙاں تیݙے میݙے لڄپال دی واری آئی ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ توجہ ہے نا سائیں؟ ایں ڳالھ کوں ذرا غور نال سمجھیں۔ فرمایا، جناب آدم علیہ السلام دا کلمہ آئے، لفظ ایجھا مستعمل تھئے کہ جیڑھا نقطے والا ہے۔ اللہ اکبر۔ علامہ یوسف بن اسماعیل نبہانی رحمۃ اللہ علیہ اے گزارشات جواہر البحار دے اندر نقل کیتیاں۔ آہدن کہ جناب موسیٰ علیہ السلام دا لقب او کلمہ اچ آئے نقطے والا، جناب عیسیٰ علیہ السلام دا آئے، اللہ اکبر، نقطے والا، جناب حضرت نوح پاک آلا آئے، او وی نقطے والا، جناب ابراہیم پاک آلا آئے، او وی نقطے والا، جناب حضرت اسماعیل پاک والا آئے، او وی نقطے والا۔ پر جتھاں شان، مقام، رتبہ اور فضیلت تیرے میرے آقا و مولا دی آئی ہے، اتھاں اللہ کیا فرمائے؟ فرمایا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ فرمایا، اللہ دے سوا کوئی معبود کائنی، محمد اللہ دے رسول ہن۔ حالانکہ جناب موسیٰ وی رسول ہن، حالانکہ جناب عیسیٰ وی رسول ہن، حالانکہ جناب ابراہیم وی رسول ہن، حالانکہ جناب حضرت نوح وی رسول ہن، حالانکہ جناب اسماعیل وی رسول ہن، پر جتھاں میرے نبی دا ناں آئے، اتھاں رسالت والا لفظ کلمہ اچ مستعمل تھئے۔ پر جتھاں ٻئے رسولاں دا کلمہ آئے، اتھاں نقطے والا لقب انہاں دے ناں دے نال آیا کھڑے۔ اللہ، اے ونڈ دا راز کیا ہے؟ فرمایا، پچھلے نبی نقطے والا لقب، اپݨا محبوب، اتھاں لفظ رسول بغیر نقطے نال، گویا اللہ ݙساوݨا چاہندا ہا، جیویں میں رب دے بعد کوئی ٻیا خدا کائنی، ایویں مصطفیٰ دے بعد کوئی ٻیا نبی کائنی۔ توجہ ہے تہاݙی؟ جیندا ہاں ٹھرے ہتھ چا کے سبحان اللہ۔ دنیا اچ ݙو جانور ہن جنہیں کوں بڑا بدنام کیتا ڳئے۔ ہک ڳوہ تے ہک کھوتا۔ آہدن نا، اے ڳوہ دی ڳوہ ہے، یا آہدن اے کھوتے دا کھوتا ہے۔ ایویں ہے کائنا؟ تساں سارے ٻیٹھے تاں امام غزالی وے ہن۔ یا آہدن ڳوہ دی ڳوہ ہے، یا آہدن گݙاں دا گݙاں ہے، کھوتے دا کھوتا ہے۔ بھانویں ݙوہائیں تھئن بدنام، پر جݙاں ڳالھ ختم نبوت دی آئی ہے، انہاں ݙوہائیں غیرت کیویں ݙکھائی ہے؟ حدیث مسلم وچ ہی ہے، خصائص الکبریٰ وچ ہی ہے، الوفا ابن جوزی والی اوندے وچ ہی ہے، علامہ نور الدین علی بن احمد سمہودی دی وفاء الوفا وچ ہی ہے، شیخ محقق دی مدارج وچ ہی ہے، علامہ کاشفی دی معارج وچ ہی ہے۔ خیبر دا قلعہ فتح تھئے، مال غنیمت آئے، حضور سارا مال ونڈ چھوڑے، ہک کالے رنگ دا کھوتا بچ ڳئے، حمار اسود۔ حضور ݙٹھے تے نبی سئیں فرمائے، ما اسمک، ݙس تیݙا ناں کیا ہے؟ اے نبی سئیں عربی اچ پچھے، او کھوتا کتھاں، او فاضل عربی کر کے آیا کھڑا ہا۔ عربی the course کر کے آیا کھڑا ہا، عربی کتھاں او سمجھ کے آیا کھڑا ہا۔ حضور عربی اچ محو تکلم تھی کے پچھے، ما اسمک، تیݙا ناں کیا ہے؟ کھوتے اے نہیں آکھیا، میکوں کیا پتہ عربی ٻولیندے کھڑے وے، میکوں کیا پتہ تہاݙی ڳالھ سمجھاں۔ عربی اچ نبی دی ڳالھ سݨی وی ہیسی، سمجھی وی ہیسی، ول عربی نبی کوں عربی اچ جواب وی ݙتس۔ ہاں جی، اسمی یزید ابن شہاب، میݙا ناں یزید ہے، پیو دا ناں شہاب ہے۔ حضور فرمائے، کیا ڄاݨدیں؟ بھانویں کھوتا ہا، بھانویں گݙاں ہا، اوں آکھیا ݙو ڳالھیں ڄاݨداں۔ حضور فرمائے، کیڑھیاں کیڑھیاں؟ ہاں جی سوہݨا، میݙے خاندان اچ ٹوٹل 59 کھوتے تھئن۔ تے ساݙے خاندان دے ہر کھوتے کوں اے شرف حاصل ہے، ہر کھوتے تے کہیں نہ کہیں نبی سواری کیتی ہے۔ میݙی کنڈ تے کوئی نبی سوار نہیں تھیا۔ میݙا پیو مرݨ لڳا تے میں اپݨے پیو کوں آکھیا، ابا، تساں ساریں دیاں کنڈاں تے نبی سوار تھیندے رہ ڳئے، میݙی کنڈ تے کیا کوئی نبی سوار نہ تھیسی؟ میݙے پیو میکوں آکھیا، پترا مبارک ہووی، توں شاناں والا ہے، ساݙے اتے نبی سواری کریندے ہن، تیݙے اتے نبیاں دا پیر سواری کریسی۔ جیندے بندے، جیندے بندے ذرا ہتھ چا کے سبحان اللہ۔ سڄے کھٻے ݙیکھ کے کوئی ختم نبوت تے چس نہیں آندی پئی، ہتھ چا کے سبحان اللہ ذرا۔ ہاں جی، ہک تاں میں اے ڳالھ ڄاݨداں، ݙوجھا، تساں نبیاں دی صف وچوں اللہ دے آخری نبی ہو۔ یاد رکھیں، اے قاعدہ چا بݨا، کلیہ چا بݨا، اصول چا بݨا، لا چا بݨا۔ بندہ ٹھیک ہے، اشرف المخلوقات ٹھیک ہے، اگر میݙے نبی دے بعد کہیں ٻئے نبی دے آوݨ دے انتظار اچ ٻیٹھا ہووے، یا کہیں کذاب یا کہیں دجال کوں نبی منی ٻیٹھا ہووے، ایجھے بے ایمان کولوں او خیبر دا کالا کھوتا وی چنڳا رہ ڳیا، بھانویں کھوتا ہا، محمد دی ختم نبوت دا انکاری کائنا ہا۔ حضور ݙٹھے، اوندی کنڈ دے اتے زخمیں دے نشان ہن۔ حضور فرمائے، کنڈ تے زخمیں دے نشان ہن، خیر ہے؟ ہاں جی سوہݨا، اے عشق دی داستان ہے۔ رونجیں، میݙا پیر فرید فرمیندے، رونجیں عمر نبھائی، یار دی خبر نہ کائی۔ اے عشق دی داستان ہے، محبت دی داستان ہے۔ حضور فرمایا، کیویں؟ ہاں جی سئیاں، اے تہاݙی بارگاہ اچ آوݨ کولوں پہلے میں ہک یہودی عالم دی ملکیت اچ ہامی، او میݙا مالک ہا، میں اوندا مملوک ہامی۔ اوندے کول لوگ کٹھے تھیندے ہن تہاݙیاں شاناں سݨݨ واسطے، تہاݙے رتبے سݨݨ واسطے، جو جناب موسیٰ اور جناب عیسیٰ کولوں سݨی کھڑے ہن۔ اللہ دا ہک آخری محبوب آوݨے، تہاݙے انتظار اچ اس یہودی عالم کولوں آندے ہن۔ او نامراد ساری تورات سݨیندا ہا، ساری انجیل سݨیندا ہا، توحید دیاں ساریاں ڳالھیں سݨیندا ہا، نماز روزے دے سارے حکم احکام سݨیندا ہا، پر جتھاں مسئلہ تہاݙی عزت دا آوے ہا، اتھ کٹ وٹ کریندا ہا۔ تہاݙی شان لوکیں کولوں لکیندا ہا، تہاݙی شان نہ سݨیندا ہا۔ او آہدا ہا، جے میں آخری نبی دی شان انہاں کوں سݨائی، اے تاں اوں نبی دی تانگھ اچ ٻہہ ویسن، اے تاں اوں نبی دے ویٹ اچ ٻہہ ویسن، اے تاں اوں نبی دے انتظار اچ ٻہہ ویسن۔ سوہݨا، روزانہ ایہو کم تھیندا ہا۔ میں گݙا ہامی بھاویں، پر بے غیرت کائنا ہامی۔ ہتھ چا کے، ہتھ چا کے۔ ذکر ختم نبوت ہووے تے ہتھ ایں ہووے، چس نہیں آندی، ہتھ ایں ہووے، چس آندی ہے۔ رافضے کوں ݙٹھے وے کیویں کوڑ مریندن تے دھاڑ دھاڑ ہوندی ہے۔ ہک بے ایمان رافضی دا میں کلپ ہی شیئر کیتے، او پیا آکھے، ہاں جی تہاکوں پتہ ہے اے اللہ تعالیٰ کیویں ہے؟ ہوندا سارا کوڑ ہے۔ اوں آکھیا، اللہ تعالیٰ کیویں، بنیا کیویں؟ ہاں جی علی پاک دی اماں سیدہ فاطمہ بنت اسد، جیلے مولا علی پاک اماں دے بطن اچ ہن، کعبے شریف ڳئن، کعبے دے دروازے کوں تالا ہا، تے سیدہ فاطمہ تالے کوں ݙیکھ کے آکھے، اللہ تعالیٰ، لکھ دی لعنت اینجھے مذہب تئیں تے اینجھے سوچ تئیں۔ اینجھے پلیت رافضیاں کولوں آپ ہی بچ، اپݨیاں نسلاں کوں ہی بچا۔ سڄے کھٻے چیک کیتا کر، تیݙے پتر دی، تیݙے کہیں بھرا دی کہیں نال رافضی دی یاری تاں کائنی؟ او بے ایمان اے جیکوں عقیدے دی غیرت نہ ہووے، یاد رکھیں۔ اور او بندہ منافق اے جیکوں عقیدے دی غیرت کائنی۔ او بندہ بلکہ اس جیسا خبیث ہی کوئی کائنی جیکوں اپݨے پیو دے ناں تے غیرت تاں آندی ہووے، پر نبی تے نبی دے صحابہ دے ناں تے غیرت نہ آندی ہووے۔ او بندہ منافق ہے جیکوں اپݨی قومیت تے اور اپݨی زبان تے اور اپݨے خاندانی شرف تے غیرت تاں آندی ہووے، پر مدینے والے دے سامݨے دوزانوں ٻہہ کے دین سکھݨ والے محمد دے صحابہ دی عزت تے غیرت نہ آندی ہووے۔ اوں علم دا کوئی فائدہ کائنی جیڑھے علم اچ نبی دے صحابہ دی غیرت نہ ہووے۔ اس دولت دا کوئی فائدہ کائنی، دولت ہووے تے نبی دے صحابہ دی غیرت نہ ہووے۔ اڳوں میں سݨیندا پیاں، ایسا بندہ کہ جیندے دل اچ نبی دی غیرت نہ ہووے، صحابہ دی غیرت نہ ہووے، اہل بیت اطہار دی عزت دی عظمت دی غیرت نہ ہووے، اوندے بندے کولوں ایہو خیبر دا کالا کھوتا وی چنڳا رہ ڳیا، جیڑھا رو کے آہدا کھڑا ہا، مدینے والیا، گݙا ہامی پر بے غیرت کائنا ہامی۔ حضور فرمایا، ول؟ اوں آکھیا، سوہݨا، جݙاں ہی کتھیں ونڄݨا ہووے ہا، میݙی کنڈ تے سوار تھی کے اݙہیں ویندا ہا۔ میکوں تاں پتہ ہے میݙے نبی دا گستاخ ہے، میݙے نبی دیاں شاناں لکیندے، کٹیندے۔ میݙی کنڈ تے ٻاہوے ہا، جیلے کݙی ونڄے ہا، میݙی تانگھ ہوندی ہئی ایں پلیت کوں سٹاں مراواں، میݙے نبی دی شان لکیندے۔ اے قیاس کری ٻیٹھا، اے جیڑھے صلح کلیت دا درس بے ایمان اڄ ݙیندن، لبرل طبقہ۔ ہاں جی سوہݨا، میݙی کنڈ تے ٻاہوے ہا، ݙیکھاں جتھاں جا پکی ہے، جا پتھریلی ہے، جا ݙاڈھی کراڑی ہے، اتھ ڈھاواں تے ݙاڈھی تکلیف تھیسی تے سٹ لڳسی۔ سوہݨا، تیݙے عشق اچ ڄاݨ ٻجھ کے پیر تلکا کے تیݙے عشق اچ آپ ہی سٹاں کھاندا ہامی، تیݙے دشمن کوں ہی سٹاں مریندا ہامی۔ اے کھوتا حال پیا ݙیندے عربی اچ۔ حضور سݨدے ٻیٹھن تے صحابہ وی سݨدے ٻیٹھن۔ کھوتا۔ حضور فرمایا، ولا؟ آہدے سوہݨا اٹھیا، میݙا کنڈا کٹیا، کنڈ توں آتھر چاویا، ول ٻہویا۔ ادھا کلومیٹر نہ ٹرݨا ہا، وت دی چس نہ آندی ہئی جو نبی دے دشمناں کوں جتنے کھلے مارو اتنے تھوڑے ہن۔ ݙیٹھے ڳئے نہیں بھیا۔ صحابہ تے اہل بیت دے دشمن کوں جتنی کھلے مار تھوڑے ہن۔ ولا تلکاوا۔ سوہݨا جیلے سمجھیا، میکوں گھر گھن آویا، کئی کئی ݙیہاڑاں ٹوکا نہ سٹیا، گرمیاں ہوون ہا تاں دھپ تے ٻدھیا، سردیاں ہوون ہا تاں رات کوں سردی تے ٻدھیا، تریہہ لڳے ہا تاں پاݨی نہ ݙیویا۔ حضور فرمائے، او جو تیݙا مالک ہا، توں جو اوندا مملوک ہاویں، صلح کلیت نہیں کیتی؟ آہدے سوہݨا، میں اوندے نال ہکو معاہدہ کیتے۔ ایں جملے تے چس چوا ہے۔ میں سمجھساں جے کوئی چس نہیں آئی، بندہ ہی بے ذوق ہا خاندانی طور تے۔ حضور فرمائے، کیڑھی ڳالھ؟ آہدے سوہݨا، میں اوندے نال ہکو معاہدہ کیتے۔ ظالما، جے تک نبی دی شان کٹیندا رہسیں، میں سٹیندا رہساں، توں کٹݨ چھوڑ ݙے، میں سٹݨ چھوڑ ݙیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن میلاد النبی۔ ٻیٹھے ہیوے؟ اچھا کہ سبحان اللہ۔ توں کٹݨ چھوڑ ݙے، میں سٹݨ چھوڑ ݙیساں۔ جیلے ایہا ڳالھ تھئی ہے، ہاں جی حضور، اے سارے، اے زخماں دے نشان جیڑھے کھڑن تھئے، اے تہاݙے عشق اچ اوہے ہن، او موذی جیڑھا میکوں مریندا کٹیندا رہ ڳیا۔ جیلے ایہا ڳالھ تھئی ہے نا، حضور فرمائے، مزید نیڑے تھی آ۔ جݙاں نیڑے تھئے، نبی سئیں فرمائے، صحابہ، اے کھوتا ہے، اے حمار اسود ہے، اڄ دے بعد ایکوں حمار کوئی نہ سݙے، اڄ دے بعد ایکوں کھوتا کوئی نہ سݙے، اے یعفور ہے۔ یعفور عربی اچ ہرݨ کوں آہدن۔ گویا نبی ݙسائے، غلام ساݙا تے رہ کھوتا ونڄے۔ کیا بات ہے مفتی، کیا بات ہے، مہنگے بھائی۔ حضور فرمائے، اڄ دے بعد تیݙی ڈیوٹی ہے، میں مصطفیٰ دے گھر دا دربان ہے، میں مصطفیٰ دے در دا چپڑاسی ہے، جیکوں سݙݨا ہووے ہا۔ حضور فرمیندے ہن، ونڄ فلاݨے کوں سݙ آ، فلاں صحابی کوں سݙ آ، فلاں صحابی کوں سݙ آ۔ چاروں پاسے میݙی بندے تے دید ہے، میں عقیدے آلا ایٹم بمب تیݙی جھولی اچ پیا ݙینداں۔ داد ݙیویں تے انشاءاللہ رنگ بݨ ویسی۔ جیڑھے صحابی کوں حضور سݙݨا ہووے ہا، فرماوے نا، ونڄ ابوبکر صدیق کوں سݙ آ، ونڄ عمر فاروق کوں سݙ آ، ونڄ عثمان غنی کوں سݙ آ، ونڄ مولا علی کوں سݙ آ۔ اوئے بھاویں کھوتا ہا، اوکوں اے پتہ ہے ابوبکر کیڑھا ہے۔ ٻیٹھے کائنی وے یار۔ مسیلمہ کذاب خط لکھدے نبی سئیں دو۔ اے بخاری اچ ہے، مسند احمد اچ ہے۔ ہیں سئیں، ݙو ڳالھیں ہن۔ یا نبوت دا علاقہ ونڈو چا میݙے نال، یا اپݨے وصال دے بعد میکوں خلیفہ منتخب چا کرو۔ حضور دے ہتھ اچ ہک شاخ ہئی۔ نبی سئیں فرمایا، بے ایمانا، میݙے کولوں نبوت اچ حصہ منگدیں، میں تیکوں ایہا لکڑ نہ ݙیواں۔ حضور اوندا جواب لکھے خط دا۔ توجہ ہے؟ جیلے خط لکھ گھدے نا، توجہ کرا ہے۔ حضور فرمائے، کیڑھا ہے جیڑھا خط پچاوے مسیلمہ کذاب دے دربار اچ؟ چھابڑی فروش صحابی ہے، غریب صحابی ہے، چولا ہی پاڑی ودے، مدینے دیاں ڳلیاں اچ کھجوراں وچیندے، منہ اچ پنڈ دا داݨا پاتی ٻیٹھا ہا تے اٹھی کھڑے، آہدے، یا رسول اللہ، میں ویساں۔ اے الاوݨ دے ٹائم اوندے منہ اچوں پنڈ دا داݨا ہی ڈھہہ پئے۔ جیلے پنڈ دا داݨا ڈھٹھے نا، تے ٻئے صحابی آکھے، اوئے سکون دا ٻہہ وے، تیکوں ایݙی جلدی پئے ڳئی ہے، پنڈ تاں کھا گھن، تیݙے منہ اچوں پنڈ دا داݨا ہی ڈھہہ پئے۔ صحابی دے جملے کوں سلام ہے، چس چوا ہے۔ جیلے ایں بندے ایہا ڳالھ کیتی ہے نا، تے او صحابی ذوق والے جملے الا کے آکھے، انے یار، کیجھی ڳالھ پیا کریندیں؟ میں پنڈ کھاندا راہواں تے ایں چکر اچ بازی کوئی ٻیا گھن ونڄے۔ نعرۂ تکبیر۔ آؤ تاں سہی۔ توجہ ہے؟ ہتھ چا کے سبحان اللہ۔ تقریر دا جیلے تہاݙا موڈ بݨسی، ولا میں ہوں ویلے تقریر شروع کریساں۔ جیڑھا اڳے ذوق ہوندے، او ذوق نہیں بݨدا پیا۔ ہتھ چا کے سبحان اللہ۔ میں پنڈ دے چکر اچ رہواں تے بازی کوئی ٻیا گھن ونڄے۔ توجہ ہے؟ ہاں، میں او گھٹیا پیو ماء ای ڄاݨداں۔ جیلے نبی دی ناموس دا مسئلہ آئے، ٻالیں کوں گھر گھٹ ٻلھائے نے۔ جیلے نبی دے صحابہ دی عزت دا مسئلہ آئے، ٻالیں کوں گھر گھٹ ٻلھائے نے۔ جیلے مسئلہ ختم نبوت دا آئے، ٻالیں کوں گھر گھٹ ٻلھائے نے۔ اور ایسے جملے لبرل طبقہ الیندا رہ ڳئے، ابا تساں سکون نال گھر ٻہو، اے مولویں دا مسئلہ ہے، مولویں دے رولے ہن۔ میں آکھیا بے ایمانا، کل قیامت آلی بھار جیلے مدینے والے دے قدمیں اچ حاضر تھیسوں نا، میں اس ویلے تیݙا گریبان پکڑ کے پچھساں، ݙسا مسئلہ مولویاں دا ہا یا مسئلہ حسین دے نانے دی عزت دا ہا؟ علماء اہل حدیث دا احسان الٰہی ظہیر اتنا وی لکھیندے، اقبال رو رو کے مر گئے کبھی، اے نوجواں مسلم تدبر بھی کیا تو نے، وہ کیا گردوں تھا جس کا تو ہے اک ٹوٹا ہوا تارا، تجھے اس قوم نے پالا ہے آغوشِ محبت میں، کچل ڈالا تھا جس نے پاؤں میں تاجِ سرِ دارا۔ اللہ اکبر۔ احسان الٰہی ظہیر لکھیندے، ہک جنگ دا موقع، حضور ݙیہدے کھڑن کیڑھا جنگ اچ ویسی، کیڑھا کائنا ویسی۔ ݙو بھرا ہن، ہک دی عمر 9 سال ہے، ٻئے دی 11 سال ہے۔ حضور چھوٹے بھرا کوں فرمائے، توں ٻاہر آ ونڄ، تیݙی عمر گھٹ ہے، وݙا بھرا تیݙا ویسی۔ او رو پئے۔ اوں آکھیا، سوہݨا مہربانی کرو، میکوں ونڄݨ ݙیوو۔ حضور فرمائے، ول ونڄ، دین کوں وت لوڑ تھیسی، ول آویں، محمد ماواں دیاں جھولیاں اجاڑݨ نہیں آیا۔ اڄ دا لبرل پیو ہووے ہا تے آکھے ہا چنڳا تھئے، شکر ہے ساݙی اولاد بچ ڳئی ہے۔ اگر حوصلہ ہووے، اڳلے نبی دے اے کم عمر رسیدہ صحابی دے جملے ہی سݨے، او رو پئے۔ اوں آکھیا، سوہݨا مہربانی کرو، میکوں لشکر اچ داخل کرو چا۔ حضور فرمائے، کائنا۔ او رو پئے، پیریں اچ ڈھے ڳئے۔ آہدے، آقا، ساݙی ماء ہار سنگھار کرا کے جیلے ساکوں روانہ کیتا ہا، اوں آکھے، اوئے میݙے پترو، ویندے جیندے پئے وے، جݙاں واپس ولائے، شہید تھی کے ولائے، میں تہاکوں ڄمایا محمد دی عزت دے پہرے دی خاطر۔ توجہ ہے؟ ہائے ہائے۔ او رو پئے۔ حضور فرمائے، میں حالی تیکوں لشکر اچ داخل نہیں کر سڳدا۔ اچھا، او سوچیندا کھڑے، پلان کرن، حضور لشکر اچ داخل کرن۔ تھوڑی دیر دے بعد آہدے، یا رسول اللہ، میݙے کولوں وݙے بھرا کوں داخل کیتے وے، ہک راز دی ڳالھ ہے، اے عمر اچ میݙے کولوں ڈھیر ہے، طاقت اچ ڈھیر کائنی۔ عمر اچ ڈھیر ہے، لڑائی اچ ڈھیر۔ اڄاں سوہݨا اتھیں کشتی کراؤ چا۔ حضور فرمائے، آ توں ہی آ تے توں ہی آ۔ ہݨ اڳلے جملے سݨائے تے چس چوائے۔ ہک دفعہ سبحان اللہ دی ذوق ہے جی، پورے شہر تک آواز آوے جملے دے اُتے۔ جیلے حضور کری نا کشتی تے وݙا وݙا ہا، طاقتور ہا، ڈھیر ہا، دلیر ہا، چھوٹے دے ہتھ پکڑ کے، انگلیاں پکڑ کے جیلے مروڑݨ لڳا نا تے چھوٹے دی نکلی اے ہنج تے رو کے بھرا کوں آہدے، ویرا، میں تیݙا بھرا ہاں، ہکو تیݙا میݙا خون ہے، تیݙی تاں نوکری پکی ہے، اڄ ڄاݨ ٻجھ کے کنڈ لوا چا، تیرا وی کم بݨ جائے گا، میرا وی کم بݨ۔ چشمِ فلک اے منظر ہی ݙٹھے۔ اوں صحابی آکھے، میں پنڈ کھاندا رہواں تے بازی کوئی ٻیا گھن ونڄے۔ اڳلے جملے تے چس چوائے۔ حضور فرمائے، توں ویسیں اوندے دربار اچ، پتہ نہیں جیندا ولے نہ ولے۔ اڄاں سوہݨا، جیکر زندگی دی پرواہ ہووے ہا، اٹھاں نہ ہا۔ حضور آپݨی تلوار ݙتی ہے، آپݨا نیزہ ݙتے، فرمائے نے ونڄ۔ خط چا کے جوان یمامہ پہنچے۔ مسیلمہ دے دربار اچ کوئی اوندی اجازت دے بغیر پیر نہ ہلا سڳدا ہا، الا نہ سڳدا ہا، پچھݨا پوندا ہا۔ جیلے اے جوان مسیلمہ دے دربار اچ وڑے نا، تے دربار دی ادھ اچ ایویں نیزہ گاڑھس۔ ایویں نیزہ، جیلے نیزہ پوریس نا، تے مسیلمہ ایویں غضبناک تھی ڳئے، میݙے بغیر الیندا کوئی نہیں۔ جرات کہیں دی نہیں۔ ایں آ کے نیزہ گاڑھے، اوئے آہدے توں ہیویں کون؟ میݙے کولوں پچھے بغیر نیزہ پیا گھڑیندیں۔ سینہ تاݨ کے آہدے، تیکوں میݙا متھا نہیں ݙسیندا پیا جو محمد ہی آیا کھڑے؟ سبحان اللہ۔ توجہ ہے؟ کیویں آئے؟ خط لکھیا ہاوی، اوندا پیغام واپس چا آیاں۔ اے گھن خط۔ مسیلمہ اپݨے سیکرٹری کوں ݙتے، خط پڑھ۔ ہݨ سیکرٹری خط کوں ݙٹھے، من محمد رسول اللہ الی مسیلمہ کذاب۔ کذاب دا معنی وݙا کوڑا۔ توجہ ہے؟ ہݨ سیکرٹری کوں آکھے پڑھ، سیکرٹری چپ۔ سیکرٹری کوں آکھے پڑھ، سیکرٹری چپ۔ سیکرٹری کوں آکھے پڑھ، او چپ۔ مرݨے کیہی موت ہئی، کیوں نہیں پڑھدا؟ او ݙریا کھڑا۔ ہنے انہیں دے نبی توں اڳوں کذاب لکھے۔ ہیں وے تیݙے نبی دی جرات، میکوں کذاب لکھے۔ سینہ تاݨ کے آہدے، جیکوں میݙا نبی کذاب آکھے، او ڄماندروں کذاب ہوندے۔ جیندے بندے، ذوق والے بندے ہتھ چا کے۔ جیکوں میݙا نبی کذاب آکھے، او ہوندا ہی کذاب ہے۔ تیݙی جرات، میکوں کذاب منہ تے۔ اے پچھاں مڑ کے ݙٹھئی، میݙے سپاہی تلواراں چائی کھڑن۔ اوں چس آلے جملے الائے۔ اوں آکھے، مرݨے پلیتا، میݙے 12 پتر ہن، کجھ پتر اینجھے ہن جو اماں دا کھیر پیندن۔ میں اتھاں آندے ٹائم مڑ کے اپݨے سکے ٻالیں کوں کائنی ݙٹھا، تیݙے سپاہیاں کوں کیویں ݙیکھاں؟ صدقے حیاتی ہوئی۔ اوں آکھے، پکڑو بھئی ایکوں۔ ایویں بازو پکڑیا ڳئے۔ ہک بازو شہید تھئے، جیلے ہک بازو شہید تھئے، اݙوں مدینے حضور دی ہنج کری ہے۔ فقطع عضوا بعد عضو۔ جیلے کٹݨ لڳے نا عضو، ہک ٻانہہ کٹی اس، اوں آکھے، ہݨ ایندی دھاڑ نکلسی۔ ہائے ہائے۔ صحابی دا ناں حضرت حبیب بن زید ہے۔ حبیب رنا نہیں، چہرے تے رنجش یا ملال نہیں آئی۔ اوں بازو کٹے، حبیب کھلݨ پئے ڳئے۔ اوں آکھے، میں بازو کٹے، توں کھلدا کھڑیں، اے ہک بازو دی ڳالھ نہیں، تیݙا ہک ہک عضو کٹیساں۔ صحابی دے لفظیں کوں سلام ہے، چس چوائے۔ کھل کے صحابی آکھے، مرے کیکوں موت دیاں دھمکیاں ݙیندا کھڑیں، جیڑھے ہر نماز دے بعد رب دے رستے اچ مرݨ دیاں دعاواں منگدن۔ مسلم اچ قصہ مختصر ہے، ابو داؤد اچ کتاب الجہاد اچ ہے، حلیۃ الاولیاء اچ ابو نعیم لکھے، ہک تابعی ہے جیندا ناں ابو مسلم خولانی ہے۔ حضور دی زیارت واسطے ڳیا ہا، حضور دا وصال تھی ڳیا۔ اسود عنسی ہک پلیت آیا جیں نبوت دا دعویٰ کیتا، اے گرفتار تھیا۔ ٻدھ ݙتا ڳیا حضرت ابو مسلم خولانی کوں۔ اے نیڑے ڳئے تلوار چا کے۔ ہاں ݙس اوئے، میکوں نبی منیندیں یا کائنا؟ ایں تابعی کن دو اشارہ کر کے آہدے، لم اسمع۔ جیڑھی ڳالھ کیتی وی میں ݙورا ہاں، میں سݨ نہیں سڳدا۔ ایں آکھیا، اچھا اے ݙسا محمد کون ہے؟ سینہ چوڑا کر کے آکھیس، محمد اللہ دا آخری نبی ہے۔ ہتھ چا کے، ہتھ چا کے، سبحان اللہ۔ ایں ولا پچھے، میکوں نبی منیندیں؟ ایں آکھیا، تیکوں میں آکھیا نہیں، میں ݙورا ہاں، میں نہیں سݨ سڳدا۔ اے ݙسا محمد کون ہے؟ سینہ چوڑا کر کے آہدے، ہاں، محمد اللہ دا آخری نبی ہے۔ وت پچھدے، ݙسا میں کون ہاں، نبی منیندیں؟ آہدے، میں ݙورا ہاں۔ اے ݙسا محمد کون ہے؟ اللہ دا آخری نبی ہے۔ ہنجے کینجھا ݙورا ہیں؟ میݙی آوے نئیں سݨدا، اوندی آوے سݨ گھندیں۔ ہتھ چا کے۔ اللہ اکبر۔ آہدے جلدی کرو، اڳ لاؤ، بھا کٹھی کرو، لکڑیاں کٹھیاں کرو، میݙے دربار اچ آیا کھلوتے۔ اتھ کھڑ کے میݙے سامݨے زہرا دے بابے دے قصے کھڑا پڑھدے، حسین دے نانے دے تذکرے بیان کھڑا کریندے۔ میݙے دربار اچ کھڑے، میݙا مرید نہیں بݨدا پیا، میکوں نبی نہیں منیندا۔ ہݨ اے بھا کوں ݙیکھسی، انگارے ݙیکھسی، جݙاں شعلے آسمان دو بلند تھیسن، ایندی ایمانی قوت جواب ݙے ݙیسی۔ پر اے تاں اوندی سوچ ہئی جیڑھے پلے نبی دی آغوش اچ ہوون، جنہاں کوں سبق سبق محمدی ملیا ہووے، جنہاں کوں درس درس مصطفوی ملیا ہووے۔ او یارا، جنہیں دی ساہ ساہ وچ، اللہ اکبر، جنہیں دی نس نس دے اندر مدینے والے دا عشق ٹھاٹھاں مریندا کھڑا ہووے، محمد عربی دا پیار ٹھاٹھاں مریندا کھڑا ہووے، او تلواراں کولوں نہیں ݙردے، تیراں کولوں نہیں ݙردے، خنجر کولوں نہیں ݙردے، بلکہ سامݨے تلوار ہووے، سامݨے نیزے ہوون، سامݨے بھالے ہوون، سینہ تان کے، جذبے جوان کر کے، اللہ اکبر، او آکھن، کروں تیرے نام پہ جاں فدا۔ ہتھ چا کے، سارے ہتھ چا کے، سبحان اللہ۔ فرمایا، جیڑھے نبی دی آغوش اچ پلے ہوون، جیڑھے نبی دے نگاہ ناز اچ پلے ہوون، صبغۃ اللہ والے رنگ اچ جیڑھے جوان پلے ہوئے ہوون، اللہ اکبر، تلواراں دی چھاں دے تلے نبی نبی کر کے آہدن، کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جاں، دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ توجہ ہے؟ چلو ایں نہ ہووے تاں میݙا بریلی دا پیر تے میݙا بریلی دا سلطان تے عاشقاں دا امام، غیرت منداں دا پیر احمد رضا، احمد رضا، احمد رضا ہک ٻئی ڳالھ ہی کر کے آہدے، آہدن موت سامݨے ہووے، تلواراں سامݨے ہوون، بھالے تے نیزاں سامݨے ہوون، او جیڑھے عاشق ہوون، نبی دے غلام ہوون، او تلواراں گردناں تے رکھوا کے، اللہ اکبر، مدینے والے دا ذکر کر کے آہدن، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد، میں دنیا سے مسلمان گیا۔ ایندا ہاں ٹھردے ہتھ چا کے، ہک ݙو ہتھ تلے ݙیکھو، کیڑھا نبی دے ناں تے ہتھ نہیں چیندا، ہتھ چا کے۔ میݙا بریلی دا پیر وصیت کر کے آہدے، اوئے آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، اوئے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ توجہ ہے؟ ہتھ چا کے سبحان اللہ۔ اللہ اکبر۔ لکڑیاں کٹھیاں ہویاں، اڳ دے شعلے جݙاں اچے ہوئے، ایں آکھے ہݨے ݙریساں، ݙر ویسی۔ پر ابو مسلم خولانی آ، ݙریا کائنی، گھبرایا کائنی۔ اوں آکھے بھاہ سٹینداں، مصطفیٰ دا دامن چھوڑ، میکوں نبی من۔ ہنجے جلدی کر، بھاہ اچ سٹ۔ بھاہ اڳ روشن ہے، تھی کیویں سڳدا ہا جیڑھا ختم نبوت تے پہرا ݙیندے جند ݙیندا پیا ہووے تے جہنم دی بھاہ نہیں ساڑ سڳدی تے دنیا دی بھاہ کیویں ساڑے؟ توجہ ہے؟ جوان کوں سٹے بھاہ اچ، حالی بھاہ اچ نہیں ڳیا، حلیۃ الاولیاء پڑھ چا، مدارج پڑھ چا، علامہ شامی دی، اللہ اکبر، سبل الہدیٰ والارشاد پڑھ چا، حالی بھاہ اچ کائنا پہنچا ہا، بھاہ پہلے گلزار تھئی ہے۔ اسود عنسی اے منظر ݙٹھے، ݙر ڳئے، آہدے چھوڑ ݙیوو۔ ہک بندہ اتھئیں ٻیٹھا ہا، صدیق اکبر دی خلافت دا زمانہ ہا، بھڄدا بھڄدا آئے، فاروق فاروق اعظم کوں آہدے، ابو مسلم خولانی بھا ٹھڈی کر کے آندا پئے۔ فاروق اعظم مدینے دے داخلی رستے تے آئے، ابو مسلم خولانی کوں سینے نال لایا، منہ اتے کر کے آکھیا، اللہ تیݙا شکر ہے، تیں ابراہیم خلیل دی مثال محمد دی امت اچ عطا فرما چھوڑی ہے۔ توجہ ہے؟ ایندا ہاں ٹھردے ہتھ چا کے، اچی آواز نال گج وج کے۔ اور ٻئی ڳالھ، لبرل طبقہ آہدے مولوی پاکستان کوں خراب کیتی کھڑا، مولوی پاکستان کوں، اے پاکستان دی ترقی اچ آڑے ہن۔ اڄ تک مولوی وزیر اعظم بݨے؟ صدر بݨے؟ سینیٹ دا چیئرمین بݨے؟ آرمی چیف کوئی مولوی بݨے؟ اچھا، مولویاں کوں تساں اتنے وݙے عہدے تے آوݨ اڄ تک کائنی ݙتا، تباہی مولوی کیتی پن۔ توجہ ہے؟ میں انہیں مغرب دے بعد تقریر کیتی ہے مدارس اور علماء دے اتے۔ میں آکھیا تہاکوں پتہ ہی کائنی، پورے محلے دا ٹکر کھاوݨا پوندے ہک مولوی بݨݨ واسطے۔ اساں جݙاں حفظ کریندے ہیں، ساکوں پتہ ہے کیڑھے گھر اچ دال پکدی ہے، کتھاں کیڑھے ݙیہاڑ ککڑ پکدے۔ گھر گھر دا لنگر کھادے سے، ساکوں اپݨی او کیفیت یاد ہے، پھٹے پراݨے کپڑے یاد ہن، بھنی ترٹی روٹی یاد ہے، 10 10 ݙیہاڑاں جیب اچ 1 روپیہ کائنی، او یاد ہے۔ اے اڄ منبر تے ٻیٹھے ہیں، مصطفیٰ دا دین سݨیندے ٻیٹھے ہیں، پیسے دی برکت کائنی، وݙے خاندان دی برکت کائنی، اے ساری دی ساری برکت مصطفیٰ دے دین دی برکت ہے۔ تہاݙے چوں کوئی ایجھا بندہ نہ ہوسی جیڑھا نہ چاہندا ہووے، یار، اے مولوی طیب جیویں ٻہہ کے تقریر کریندا ٻیٹھے، کاش کل میݙا پتر ایویں منبر تے ٻہہ کے تقریر کرے ہا۔ ہݨ پچھے تماشا ہوندے، مولوی صاحب جنازہ ݙسا چا، میت اڳوں آئی پئی ہے۔ ہر عید تے تماشا ہوندے، استاد جی عید دا طریقہ ݙسائے چا۔ 60 سال تیݙی عمر تھی ڳئی ہے، تیکوں 60 سالیں اچ عید دا طریقہ نہیں پکیا، مولوی ہووݨ ݙسے چا، توں تاں غزالی بݨیا کھڑا ہوسیں۔ اے جیڑھی عمر تھی ڳئی ہے، جنازے دا طریقہ نہیں آیا، مولوی تیکوں 2 منٹ اچ ݙسے چا، توں تاں فاضل جلیل بݨیا کھڑا ہوسیں۔ وݙے وݙے بندے مر ڳئے۔ میں ݙٹھے سکے پتریں کوں جنازے دا طریقہ نہیں آندا۔ سب توں وݙا حق اے ہے، پیو مرے پتر جنازہ پڑھاوے۔ تے پیو مویا پیا ہووے تے سکے پتر کوں جنازے دا طریقہ نہ آوے۔ سنیاں، اللہ دی قسم ہے، تیݙا وݙے توں وݙا دنیا دار وی او نعمتاں نہیں کھاندا، جیڑھیاں نعمتاں اللہ یار دے دین دی برکت نال ساکوں عطا کریندے۔ چنڳے توں چنڳے پروٹوکول وݙے وݙے دنیا داریں کوں نہیں ملدے، جیڑھا دین مصطفیٰ دی برکت نال ساکوں ملدے۔ جے چاہندیں نا مر کے قبر اچ ڳیا پیا ہوویں، جنازہ وی پتر پڑھاوے، کفن وی پتر ݙیوے، مرݨ دے بعد کوئی تیݙے واسطے ہتھ ہی چاوے، مرݨ دے بعد قبر دے اتے آ کے کوئی سورت یاسین ہی پڑھے چا۔ جے خدا پنج ترائے ݙو پتر ݙتے نی نا، ہک پتر کوں جامعہ شمس العلوم اچ داخل کرا کے مصطفیٰ دے دین دا سپاہی بݨا چا۔ مر کے قبر اچ ڳیا پیا ہوسیں تاں پتر قبر دے اتے آ کے جݙاں بسم اللہ پڑھسی، توں قبر دے وچ ٹھردا پیا ہوسیں۔ ساݙے اوکاڑے دے عالم، سیالکوٹ دے عالم دین گزرن، مولانا ضیاء اللہ قادری صاحب رحمۃ اللہ علیہ، ݙاڈھا جوان ہا۔ انہاں اپݨے خطاں اچ لکھے، میکوں وہاڑی دے علاقے چوں ہک خط آیا، ہک چک اچوں، مولویا ݙاڈھی تقریر کریندیں، ٹائم ݙیویں ہا، میلاد پڑھیندے ہاسے، ٹائم فائنل تھی ڳئے۔ ٹرین تے ٻیٹھاں، دور ہا، آ لتھاں، وہاڑی میکوں چا ڳئے۔ روٹی کھوائی نے، چنڳے سوہݨے بسترے تے ٻلہائے نے، چنڳی خاطر تواضع تے خدمت کیتی نے۔ جیلے روٹی پاݨی کھا گھدی ہے، نذرانہ پیش کیتے نے، ڄلو استاد جی تہاکوں واپس پچاؤں، ونڄو تساں۔ اللہ دے بندے، تقریر واسطے سݙے وے، سیالکوٹ چوں میں کٹیندا آندا بس تے، ٹرین تے۔ پا استاد جی مجبوری تھی ڳئی ہے، ہدیہ تہاکوں مل ڳئے، تساں ول ونڄو، تقریر نہ کرا سڳدے۔ اللہ دے بندے، 10 منٹ تاں کراؤ، نہ کرا سڳدے۔ آہدن میکوں ڳالھ کھٹکی ہے، کوئی رولا وچ ہے۔ میں آکھیا تہاکوں اللہ دے نبی دا واسطہ ہے، سدھی ݙسو راز کیا ہے؟ انہاں آکھیا 70% پنڈ مرزائیں دا ہے، نمبردار جیڑھا ہے او ہی مرزائی ہے۔ ساکوں ہݨے دھمکی ملی ہے، جے اتھ ختم نبوت دا نعرہ لڳیا، تہاݙے خاندان تے خاندان، تہاݙیاں نسلاں اجاڑ کے رکھ ݙیسوں۔ مولیا توں تقریر کر کے لڳا ویسیں، اساں غریب ہیں، اقتدار والے کائنی سے، اساں مریج کٹیج ویسوں، مہربانی کرو چا، تساں واپس لڳے ونڄو۔ جیلے ایہا ڳالھ انہاں کیتی ہے نا، تے علامہ ضیاء اللہ قادری آہدن، میں آکھے، کوئی ٻئی ڳالھ آوے ہا، واپس ایویں لڳا ونڄاں ہا۔ ہݨ مسئلہ آ ڳئے محمد دی ختم نبوت دا۔ جیندے بندے، جیندے بندے ہتھ چا کے سبحان اللہ۔ ہݨ مسئلہ آ ڳئے نبی دی غیرت دا۔ ہݨ ݙیکھیں، اڄ کئی آہدن، ہم میدان کے لوگ ہیں، ساݙے پیو اے کم کیتے، ساݙے ݙاݙے اے کم کیتے۔ اے مرے، تیں کیا کیتے دین دی خاطر؟ پیو ݙاݙے تے فخر کرݨ والا، تیں کیا کیتے؟ آہدن، او شودے پریشان۔ میں آکھیا ہک تقریر تھیسی۔ اچانک ٹھاکیں دی آواز آئی ہے۔ میں آکھیا اے کیا ہے؟ ہنجے نال جنگل ہے، اتھاں ہک ٻہوں وݙا مشہور ڈاکو رہندے، ناں ہے اوندا نورا۔ کیا ناں ہے؟ کیا ناں ہے؟ ہتھ چا کے ٻولو، کیا ناں ہے؟ ٻالیں کولوں گھن کے ٻڈھے تک سارے علاقے دے ݙردن۔ نورے دا ناں آوے تے کپکپی طاری تھی ویندی ہے۔ اچھا، انجے کھڑو، میں نورے کوں مل آواں۔ جیندے بندے، جیندے بندے، جیندے بندے۔ ٻولیندے نہیں وے، تہاݙے جو کہیں دی نورے نال لڑائی تھئی ہے۔ تے ڳالھ ختم نبوت دی ہے تے ہتھ چا کے سبحان اللہ۔ انہاں آکھے، مولیا مرسیں، کݙے پیا ویندیں؟ ہنجے ایجھی زندگی کولوں مر ونڄݨ بہتر ہے۔ توجہ فرماؤ، ٹائم تھوڑا ہے، میرا گھنٹہ باقی رہ ڳیا، توجہ کرو۔ ہتھ چا کے سبحان اللہ۔ ہاں جی، میں تھی آواں، ہݨے آندا پیاں۔ تے جوان پئے ٹر، بندے آکھے، اڄ وت مولی دی کھٹ ڳئی ہے۔ تے جوان جنگل اچ وڑے تے ݙٹھے ترائے چار نورے دے حمایتی کھڑے ہن تے چھوٹے۔ انہیں آکھے، مولی کݙے آندا پئے؟ انہیں آکھے، وے نورا کتھاں ہے؟ انہیں آکھے، ایندی رکھدی کوں، اے ساݙے استاد کوں آہدا کھڑے، ساݙی جاہ تے آ کے نورا کتھاں ہے؟ اوئے تیری جرات نہ تاں ادب نال چا۔ اوئے بکواس بند کرو، نورا کتھاں ہے؟ انہیں آکھے، لڳدے نورے دا استاد ہے۔ ہتھ چا کے۔ انہیں آکھے، لڳدے نورے دا استاد آیا کھڑے۔ پروٹوکول نال گناں رکھ کے گھدی آندن مولوی صاحب کوں۔ نورا بندوق صاف کریندا ٻیٹھا۔ ݙٹھے سی مرن شالا مولوی کوں گھدی آندن۔ اے مرو، مولوی کوں کݙے گھن آئے وے؟ انہیں آکھے، مولوی کوں اساں نہیں گھن آئے، مولوی ساکوں گھدی آندے۔ بندہ دل، آخر ایں دستار دا وی تاں کوئی اپݨا رعب ہے، ایں ݙاڑھی دی وی تاں کوئی اپݨی برکت ہے۔ اوئے نبی دے عشق دا وی تاں اپݨا رعب ہے۔ ہاں، ایویں تاں 1953 دے اندر جیلے مرزائیں دے آکھے لڳ کے نواب آف کالا باغ امیر خان وک ڳیا ہا، مرݨ دے بعد جیندی قبر دا سکے پترے کوں وی پتہ نہیں لڳ سڳیا، تے بطل حریت، قائد انقلاب، مامور من الرسول، نبی دا عاشق، مستانہ، دیوانہ، مرد قلندر، علامہ عبدالستار نیازی رحمت اللہ علیہ، اوئے مسجد وزیر خان اچ کھڑ کے جواناں دے جذبے جوان کریندا کھڑا ہا، ختم نبوت دے درس ݙے کے، تے امیر خان مرزائیں دے ہتھوں وک ڳیا ہا۔ انہاں آکھیا، امیر خان، نیازی کوں چپ کرا، اے رقم گھن۔ ایں خط لکھیا ہا، ایں آکھیا، نیازی، اپݨی تقریر بند کر، ورنہ یہ ہو جائے گا، وہ ہو جائے گا۔ نیازی صاحب تاریخی جملے آلا ہے۔ امیر خان بڑا متکبر ہا، جیلے فیصلہ کرے ہا تاں مچھاں تے ہتھ پھیر کے کریندا ہا۔ ہݨ جوان دے لفظ ݙیکھیں، جیلے نیازی کوں آکھے نا، اپݨی تقریر بند کر، ورنہ یہ ہو جائے گا، وہ ہو جائے گا۔ نیازی صاحب سینہ تان کے آکھیا، اوئے امیر خان، اپنی بک بک بند کر، تیری بڑی بڑی مونچھوں سے غداری ہو سکتی ہے، مدینے والے کی زلفوں سے غداری نہیں ہو سکتی۔ ہتھ چا کے آکھو، تاجدار ختم نبوت۔ اچی آواز، سینے دا زور، تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت۔ انہیں آکھیا، مولوی کݙے گھدی آندے؟ نورے آکھیا، ساکوں اے گھدی آندے۔ جی مولوی صاحب، نورا توں ہیں؟ نورے دے پیریں چوں زمین نکل ڳئی ہے۔ میکوں نورا آہدا کھڑے۔ ہݨے ٻیا تیکوں پیر طریقت رہبر شریعت حضرت مولانا نورا ڈاکو صاحب آکھاں۔ نورا توں ہیں؟ آ نورا میں آں، کیا ہے؟ میݙا اتھ ناں کوئی کائنی چیندا، توں ایݙی بے ادبی نال آ کے ناں چیندا کھڑیں۔ ٻالیں کولوں گھن کے ٻڈھیں تک ݙردن۔ کہنا نے کوڑ مریندا کھڑیں، تیݙے کولوں کوئی نہیں ݙردا۔ جملہ سݨائے مولانا ضیاء اللہ قادری صاحب دا، مفتی صاحب، تیݙے کولوں کوئی نہیں ݙردا۔ مولوی نواں آیا جے، علاقے تے ونڄ پچھا۔ ہر بندہ ݙردے۔ اے کائنا کائنا، کوڑا ہے، توں کذاب ہے، تیݙے کولوں کوئی نہیں ݙردا۔ اڳلا جملہ میں مچھے ٻولیساں، غیرت ہووے تے دھاڑ دھاڑ تھیوے ہک دفعہ سبحان اللہ دے انداز دے نال۔ اے کوئی نہیں ݙردا، اے علاقہ ݙردے۔ اے وے نورا، تیݙے کولوں جیکر کوئی ݙرے ہا تاں مرزائی محمد دی عزت دا نعرہ نہ لڳݨ ݙیوے ہا۔ ہݨے رولا کیا ہے؟ ہݨے ڳالھ سݨ نورا، ساری زندگی حرام کھادئی، ساری زندگی ڈاکے مارے نی، چوریاں کیتیاں نی۔ اڄ جے رنگیندیں تاں رب دے نظارے عروج تے ہی نی۔ توجہ ہے؟ صبغت اللہ دے رنگ اچ کوئی رنگݨ والا ہووے، مرزا انجینئر جیسا آپ بے غیرت بے رنگا نہ ہووے، رنگݨ والا ہووے غزالی زمان جیسا یا پیر سیال جیسا۔ پیر جماعت علی شاہ صاحب دا ہک مرید ہا، اوندا ناں غلام رسول ہا۔ کیا ناں ہا؟ کیا ناں ہا؟ سارے ٻولو، کیا ناں ہا؟ ہک وہابی دے ہتھے لڳ پیا شودا۔ تیݙا ناں غلام رسول ہے، اے شرکیہ ناں ہے، ایکوں چھوڑ۔ کیا ناں رکھاں؟ توں ناں رکھ عبداللہ۔ کیا غلام رسول رکھی کھڑا ہے؟ او ہتھیں چڑھ کے اوں ناں چا وٹایا۔ پیر جماعت علی شاہ صاحب کوں پتہ لڳا، سݙوایا نے۔ فرمایا نے، خیر ہے؟ انہیں سئیں ناں ہئی غلام رسول، بندے میکوں آکھے شرکیہ ناں ہے۔ انہیں ہݨ ناں کیا رکھے؟ انہیں ہݨ عبداللہ ناں رکھے می۔ اڳوں تاں سید آ، سید دے لفظیں کوں سمجھیں۔ سمجھ فرمائے، غلام رسولوں منکر ہویوں، جا بݨیوں عبداللہ۔ او جے نہ بݨسیں غلام رسول، تاں کیویں بݨسیں عبداللہ؟ میݙا بریلی دا سلطان وت ٻولیندے۔ ہتھ چا کے۔ میݙا بریلی دا پیر اتھائیں آہدے، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر۔ بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں۔ میݙا پیر ٻی جا تے فرمیندے، ان کے طفیل رب نے حج بھی کرا دیے ہیں۔ ان کے طفیل رب نے حج بھی کرا دیے ہیں، در اصل بندگی اس پاک در کی ہے۔ انہیں نورا ساری زندگی حرام کھادئی، اڄ موقع ہے۔ اوں اپݨے سپاہیاں کوں آکھے، سامان چاؤ۔ ساری زندگی ناکے لائے سے چورے واسطے، اڄ ناکا لیندے ہیں محمد دی عزت واسطے۔ توجہ ہے؟ عین مسیت کوئی کائنی، ٹائم جلسے تھی ڳئے۔ نورے آکھے بندہ تاں کوئی کائنی، ݙرے پئن ہن لوگ۔ نورے آکھے سپیکر میکوں کھول ݙیو۔ نورے آکھے حضرات اعلان سݨو، میں نورا ڈاکو پیا ٻولینداں۔ مولوی ضیاء اللہ قادری صاحب ٻیٹھے، آیا اڄ جلسہ ختم نبوت تے نبی دے ذکر دا، جلدی جلدی مسیت اچ پڄو۔ اڄ میں نکھیڑݨن مومن تے منافق۔ ہتھ چا کے، ہتھ چا کے۔ اڄ میں نکھیڑݨن چلو مومن تے مرتد۔ اے 5 منٹیں اچ جیڑھا مسیت اچ ٻیٹھا ہویا آیا، او تاں ہوسی محمدی، تے جیڑھا پچھاں رہ ڳیا، اوندی خیر کائنی۔ 2 منٹ اچ مسیت بھری پئی ہئی۔ تساں ایجھے نہ کوئی سدھے ہی وے۔ توجہ ہے۔ مولوی صاحب خطاب کیتے، خطاب کرݨ لڳے، نورے آکھے، مولوی صاحب ڳالھ سݨ، ݙر کے خطاب نہیں کرݨا، گج وڄ کے تاجدار ختم نبوت دا نعرہ مار۔ میں کھڑا تھیا، پہلی گولی نورا اپݨے سینے تے جھلیسی۔ تقریر تھی ڳئی ہے، مولوی صاحب لڳے ڳئے، بندے پریشان۔ مولوی ڳئے تے نورا ہی نکل ویسی، ساݙا کیا بݨسی؟ نورے آکھے، کہیں بیماری وے، توں ہی ویسیں، مولوی ڳئے، ساݙا۔ یعنی سپیکر والا اکھ کھولو۔ سپیکر کھلے۔ ہݨے اوئے پنڈ دا نمبردار آ تے سارے مرزائی کن کھول کے سݨ گھنو۔ میں نورا پیا ٻولینداں۔ جلسہ میں کرائے ختم نبوت دا۔ اے مسلمانیں آلے پاسے کہیں جیکر انگل چاتی، اوندے خاندان دے خاندان میں مٹا ݙیساں۔ اڳلے جملے تے چس چواہے، اتھائیں واقعہ ختم تھی ویسی۔ علامہ ضیاء اللہ قادری آہدن، کئی مہینے گزرے، فجر دی نماز پڑھاوݨ میں ٻیٹھا میں سیالکوٹ اپݨی مسیت، چٹی ݙاڑھی والا ہک بابا باذوق، چہرہ تے دستار، آئے تے میکوں سلام کیتس۔ جی، ہنجے میکوں سنڄاݨے وے؟ ہنجے کائنا۔ ہنجے ولا غور کرو۔ ہنجے کائنا۔ جملے تے چس چوائے، ڳالھ کیݙی ذوق والی ہے۔ ہنجے کون ہے؟ فرمایا نے، سوہݨا وہاڑی آئے ہاوے کجھ عرصہ پہلے؟ ہنجے بالکل۔ فرمایا نورا ڈاکو ملیا ہا؟ ہنجے بالکل۔ فرمایا اوہو نورا ڈاکو میں آیا کھڑا۔ ہنجے راز کیا ہے؟ ہنجے میلاد کرا کے تساں کنڈ ولائی ہئی، ایݙو نبی کرم نوازی فرمائی ہئی۔ ستا پیا ہامی، حضور خواب اچ آ کے آکھیا، اٹھی وے نور محمدا، پہلے نورا ہامی، نبی سینے نال وی لئی ڳئے، نورے کولوں نور محمد ہی بݨائی ڳئے۔ توجہ ہے؟ ہتھ چا کے سبحان اللہ۔ ہاں، اے جیڑھے نوجوان ٻیٹھے وے، تساں اپݨے اکابرین the history پڑھو، جیڑھے حضور دی ناموس اور ختم نبوت تے کم کر ڳئے۔ اللہ دی قسم ہے۔ الشفاء شریف گھنو، مکمل پڑھو، حضور دی سیرت ہی آسی، ناموس رسالت تے درس ہی آسی۔ اور الشفاء دے بارے مفصل بزرگاں لکھے، جیڑھے گھر اچ بیماریاں نہ مکدیاں ہوون، شفاء شریف رکھے، شفاء دی برکت نال بیماریاں مک ویسن۔ اے مجرب نسخہ ہی وے۔ تہاݙے گھر قرآن کسی دی کھادی پئی ہے۔ اپݨے اکابرین the history ݙساؤ، ساݙے اکابرین کیا کیا کیا، کیڑھے معرکے تے کیڑھا کیڑھا کم کیتے، کرکٹر کتھاں سنچریاں بݨائن، ففٹیاں ہر کہیں کوں یاد ہن، فلاݨی فلم کتنا تھئی ہے، اتے مݙی کمائی سی، ہر شے دا پتے، فلاݨے کتنے ووٹ گھدے ہن، ہر شے دا پتے۔ اپݨے اکابرین the history کون یاد کریسی؟ 6 فروری آندی ہے 1935، ریاست بہاول پور دی لڳدی ہے۔ مرزائیت دے خلاف پہلا مقدمہ چلدا ہے۔ اے او پلیت ہن، انہیں دے کئی کئی وار اور کئی کئی حیلے ہوندن۔ کہیں ویلے اے مرزا جیلے پہلے پہلے پیش تھیا، اے مسیح موعود امام مہدی بݨ کے پیش تھیا۔ توجہ ہے؟ کجھ عرصے دے بعد اے حضرت عیسیٰ بݨ کے پیش تھیا۔ جیلے ولا مرید پکے تھی ڳئے، ولا پچھے ایں بالکل نبوت دے اتے ہتھ چا رکھیا۔ اعتراض اے انہیں دے وچ وی، اے اللہ کوں منیندن، آہدن اساں اللہ کوں منیندے ہیں۔ ہاں، اللہ کوں منیندن، اللہ دی نہیں منیندے۔ ساݙے نبی دا ناں چیسن، پر نبی دی نہ منیسن۔ جیلے کاݨا دجال آیا ہا پیر مہر علی شاہ صاحب دے مقابلے اچ، پیر صاحب فرمایا ہا، مسجد وزیر خان اچ توں کاغذ قلم چئی آ، میں چئی آناں۔ اوں آکھیا، ایں نہ کریندے ہیں، سورت فاتحہ دی تفسیر لکھدے ہیں، جیڑھا وݙی تفسیر لکھسی او سچا ہوسی۔ مرزے آکھیا۔ سید دے جملے تاریخی ہن۔ مہر منیر اچ کھڑن تے پیر صاحب فرمایا، بے ایمانا، تیکوں شرم نہیں آندی؟ دعوے نبوت دے تے کم منشیاں آلے۔ ہتھ چا کے۔ فرمایا نے، ایں نہ، مسجد وزیر خان اچ کاغذ قلم رکھ، میں کاغذ قلم رکھینداں، توں اپݨے قلم کوں آکھیں لکھ، میں اپݨے قلم کوں آکھساں لکھ، جیندا قلم خود لکھسی، سچا اوہو ہوسی۔ تے ترائے ݙیہاڑاں کاغذ قلم رکھ کے سید مسجد وزیر خان دے منبر تے ٻیٹھا رہ ڳئے۔ مرزا تاں دور، مرزے دی نکی جھئیں مرزائی وی نہیں آئی۔ تے ترائے ݙینہہ دے بعد جیلے سید ونڄݨ لڳا تے ہک مرید ودا ہولا۔ مرید ݙو قسمیں ہوندن، ہک ہوندے بارا، ٻیا ہوندے ہولا۔ توجہ ہے؟ پیر فارمی مرغی کائنی کھاندا۔ پیر ڳاں منجھ دا گوشت ہی کائنی کھاندا۔ پیر مکالا ملیندے، کھاندا کیا ہے؟ پیر اے سی دے بغیر کائنی ٻہندا۔ تہاݙا باتھ روم خراب ہے، ذوق والا ہووے تے ایں ہووے تے ایں ہووے، خوشبو سٹی پئی ہووے۔ اینجھے پیر کوں کٹھا کر کے بھا لا ٹرین دے تلے چا ݙے۔ جیندے اچ عاجزی کائنی، او پیر کائنی۔ جیندے خلق دے وچوں نبی دے خلق دی خوشبو نہ آوے، او پیر کائنی۔ جیڑھا تکبر نال مریدیں کوں سلام نہ کرے، او پیر کائنی۔ جیڑھا مالدار کوں ڳلکݨی پاوے تے غریب کوں سلام کر کے راضی نہ ہووے، پیر کائنی۔ جیندا اٹھݨ، ٻہݨ، چلݨ، پھرݨ، سووݨ، جاڳݨ، کھاوݨ، پیوݨ، ملݨ، ہر شے محمد دی سنت دے مطابق ہووے، پیر اوہو ہوندے۔ ہک ہولا مرید ودا، اوں آکھیا، پیرا، قرآن دا ناں من، ایݙا وݙا دعویٰ کیتے جو قلم خود بخود لکھے، اے تاں آیا کائنی، جے آ ونڄے ہا تاں ول۔ آ ونڄے ہا تاں ول۔ اڳوں سید آ، فرمائے نے، بابو، تیکوں مسئلہ سمجھ نہیں آندا۔ منجھ جیڑھی پھردی ہے نا، منجھ، اے آپے نہیں پھردی، اے منجھ پھردی ہے کلے دے زور تے۔ ہتھ چا کے۔ اے منجھ پھردی ہے کلے دے زور تے۔ اوئے میں اپݨی طرفوں دعویٰ نہ کیتا ہا، میں مکین گنبد خضرا دے سامݨے کھڑا تھیا ہامی۔ مدینے والے فرمایا ہا، مہر علی، ہندوستان اچ ہک کتا طویل دی قینچی نال میری عزت تے حملہ پیا کریندے، ونڄ میری عزت تے پہرا ݙے، اپݨی کنڈ کوں بے سنڄا نہ سمجھیں، تیݙی کنڈ تے نبی دا ہتھ ہی ہوسی تے علی دا ہتھ ہی ہوسی۔ 6 فروری 1935 ریاست بہاول پور اچ کیس چلدے۔ آخری ڳالھ، گودے نواب وکیل جج سارے وک ڳئے مرزائیں دے ہتھوں۔ شیخ الاسلام والمسلمین علامہ مفتی غلام محمد گھوٹوی درمیانے قد دا بندہ ہے، پیر مہر علی شاہ دا مرید ہے۔ جیلے فارغ التحصیل تھئے، کہیں پیر تے تک نہ پوندی ہاسی، بیعت نہ تھیندا ہا۔ قوالی کوں حرام سمجھدا ہا۔ بعض سلسلے قوالی دے قائل ہن، بعض قائل کائنی، کوئی مسئلہ کائنی، ݙوہائیں موقف ٹھیک ہے۔ ہاں، قوالی قوالی ہووے۔ ہاں، اے نہ ہووے پیر مرید سارے ٹھمکے لیندے کھڑے ہوون۔ قوالی شرعی قوالی ہووے۔ قوالی کوں حرام سمجھدا۔ یاریں آکھیے عالم چنڳا ہے، کامل پیر قیامت آلی وار خدا دی پکڑ کولوں چھڑویسی۔ پیر مہر علی شاہ صاحب دا زمانہ ہے، سید دا ونڄ مرید تھی پو۔ بہاول پور جو ٹرین تے چڑھے، ادھی رات کوں گولڑے شریف ونڄ لتھے، اڳوں پیر مہر علی شاہ صاحب قوالی سݨدے ٻیٹھے ہن۔ اڄے پیرا تیں بیعت کر گھدا تے میں تھی پیوں۔ اڄے میں قوالی کوں حرام سمجھدا، نمی تھیندا، اے تاں خلاف شرع کم کریندا ٻیٹھے۔ ولے تے ٹرین کوں دیر ہوئی تے اکھ لڳی ہے تے حضور دی زیارت تھئی ہے تے نبی سئیں فرمائے، مولوی صاحبا، جے بیعت تھیوݨی تاں پیر چنڳا ہے۔ ٻولے کائنی وے یار، ہتھ چا کے سبحان اللہ۔ جے بیعت تھیوݨی تاں اٹھے، متاں دیر تھی ونڄے، چادر پاتی سی، پٹکا پاتی سی، جیلے ٹر کے آئے، پیر صاحب قوالی نہ سݨدے ٻیٹھے ہن، ہتھ اچ کانا تے زمین تے مریندے ٻیٹھے ہن۔ جیلے نیڑے آئے تے سید پاک ݙیکھ کے فرمایا، مولوی صاحبا، ٹر آ، ٹر آ، ٹر آ، تیکوں کݙہیں بیعت نہ کرنا ہا، جیکر مدینے آلا سفارش نہ کرے ہا۔ توجہ ہے؟ اے سفارش ہئی تے وادیٔ حمرا اچ آہدا ٻیٹھا ہئی، مکھ چندر بدر شاشانی ہے، متھے چمکدی لات نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مدھ بھریاں، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تاں رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ ہتھ چا کے سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ما أجملك، ما أحسنك، ما أكملك۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیں کتھے جا۔ تہاݙا تقریر سݨݨ تے موڈ بݨ ڳئے، میں تقریر شروع کریندا پیاں۔ توجہ فرماؤ۔ سید پیر مہر علی شاہ صاحب دا مرید۔ اڄ 6 فروری، جیلے گودے نواب جج وکیل سارے وک ڳئے نا، تے مرزائیں دے اڳوں مسلماناں دی نمائندگی اوہو مفتی غلام محمد گھوٹوی کریندا کھڑے۔ واہ واہ۔ جج تے ٻیٹھا وکیا، توجہ کرائے، 2، 3 منٹ گفتگو ختم ہو ویسی۔ آہدے، تساں ختم نبوت تے آیت پیش کیتی ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اتھاں خاتم تے خاتم وچ کلام ہے، ٻئے وی کافی سارے اختلاف ہن۔ ایں آیت کوں چھوڑ کے تہاݙے قرآن وچ ختم نبوت دے ثبوت دے اتے کوئی ٻئی صریح آیت ہے تاں او پیش کرو۔ اڳوں وی سید دا رنگیا ہویا ہا، چال سمجھ ڳئے، قرآن چاتس، جلال اچ آئے، جج دے اڳوں قرآن کھول کے آہدے، آہدے جج صاحب، اے قرآن تیݙے اڳوں کھلیا پئے، انہیں کوں ہک آیت تے اختلاف ہے تاں انہیں کوں آکھ قرآن کھول کے جیڑھی آیت تے ہتھ رکھیسن، اتھاؤں نبی دی ختم نبوت ثابت نہ کراں تاں میکوں محمد دا امتی نہ آکھیں۔ اے چھوٹ۔ رسول کی ایک ہی سزا۔ سر تن سے جدا، سر تن سے جدا۔ گستاخ رسول کی ایک ہی سزا۔ سر تن سے جدا، سر تن سے جدا۔ غلام ہے، غلام ہے۔ رسول کے غلام ہے۔ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ اللہ ایں جوان کوں برکت ݙے یار۔ اے لوگ ساݙا اثاثہ ہوندن یار۔ جیلے ایہا ڳالھ گھوٹوی صاحب کیتی، مرزائی خوش تھی ڳئے۔ انہاں آکھیا، لو آپ اپنے دام میں صیاد آ گیا، ٻٹیرا پھس ڳئے۔ انہیں کوں اے پتہ کائنا، پھسیا نہ کھڑا ہا۔ جیڑھا مہر علی دا مرید ہووے، پھسا تاں سڳدے، پھس نہیں سڳدا۔ توجہ ہے؟ ایویں تاں میݙے کوٹ دے گھوٹ تاں نہیں آکھیا، خدا سئیں دے پکڑے محمد دے، خدا سئیں دے پکڑے چھڑاوے محمد، محمد دے پکڑے چھڑا کوئی نہیں سڳدا۔ اتھاں ہی رولا ہے، پچھے آہدن، ݙٹھے ہی مولوی تساں توحید تے حملہ کیتی ٻیٹھے وے۔ ہاں، جیڑھے گݙاں کوں تصوف سمجھ نہ آوے، اڄ تک تصوف دے نیڑے تھیا نہ ہووے، اوکوں کیا پتہ فرید آہدا کیا ٻیٹھے۔ او خوش تھی ڳئے۔ ہک مولوی اٹھے، اوں قرآن کھولے، ݙوجھا صفحہ وے، الف لام میم کولوں اڳوں، والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اوں آکھیا اتھوں نبی دی ختم نبوت ثابت کرو۔ استدلال ہی چیک کریں ہݨ۔ گھوٹوی صاحب آکھیا تہاݙا وݙا مولوی کیڑھا ہے؟ انہیں آکھیا فلاݨا ہے۔ اڄاں اٹھی وے؟ اٹھے۔ اڄاں ݙس اللہ ایں آیت اچ کیا بیان پیا کرے؟ اوں آکھیا اللہ ایں آیت اچ ایمان دی تعریف پیا کریندے۔ ہݨ میں مٹھے مٹھے الیساں تاکہ ہر بندے دی جھولی اچ جملہ ونڄے، صحیح سمجھ آوے۔ اوں آکھیا اللہ ایمان دی تعریف پیا کریندے۔ گھوٹوی صاحب آکھیا جج آ گواہ تھیویں، وکیلو گواہ تھیوائے، عوام گواہ تھیوائے، مرزائیو گواہ تھیوائے، مسلمانو گواہ تھیوائے۔ مرزائیں دے مولوی دے بقول اللہ ایں آیت اچ ایمان دی تعریف پیا کریندے۔ اللہ ایمان دی تعریف کر کے پتہ ہے کیا آکھے؟ اللہ فرمائے، والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک۔ اللہ فرمائے، محبوبا، ایمان والا او ہوسی تیکوں منے، تیݙے اتے جو کجھ نازل تھئے اوکوں منے، تیݙے کولوں پہلے نبی جیڑھے آئے انہاں کوں منے۔ اڳوں اللہ فرمائے، وبالآخرۃ هم یوقنون، آخرت کوں وی منے۔ فرمائے نے مولوی صاحب، ایں آیت دے تحت ہر نبی کوں بطور نبی منݨ، تسلیم کرݨ، اے قرآن ایں آیت اچ اصول، میتھڈ، لا، طریقہ ݙتے، گویا ثابت تھیا اللہ دے ہر نبی دی نبوت کوں تسلیم کرݨا پوسی۔ اللہ تہوں فرمائے، وما انزل من قبلک۔ فرمائے نے مولوی صاحبا، جے میݙے نبی دے بعد کوئی ٻیا نبی آوݨا ہوندا، جتھاں وما انزل من قبلک دی ڳالھ اللہ کیتی ہے، اتھائیں وما انزل من بعدک دی ڳالھ ہی اللہ کرے ہا۔ اللہ فرماوے ہا، محبوب پہلے کوں وی منے، تیݙے بعد والے کوں وی منے۔ اللہ وما انزل من قبلک دی ڳالھ تاں کیتی ہے، من بعدک دی ڳالھ نہیں کیتی۔ من قبلک دے بعد اللہ قیامت دی مہر لا کے ساری کائنات کوں اے ݙسا چھوڑے، اے کائنات عالم دے لوگو، محمد عربی دے بعد اگر کوئی نبوت دا دعویٰ کریسی، دجال تھی سڳدے، کذاب تھی سڳدے، بے ایمان تھی سڳدے، منافق تھی سڳدے، مرتد تھی سڳدے، او لعنتی تھی سڳدے، شیطان دا چیلا تھی سڳدے۔ سیدہ آمنہ دی جھولی اچ جݙاں محمد عربی آیا ہا، ایویں نہ آیا ہا۔ آمنہ دی جھولی اچ محمد ختم نبوت دا تاج سجا کے آیا۔ اے 7 ستمبر آئی کھڑی ہے کل۔ پتہ ہے کیا تھیا؟ پتہ ہے، ایہو رووݨ دا اساں روندے ہیں۔ اے تاں پتریراں دے ہاں تے پتہ نہیں سٹاں وڄدیاں پیاں ہوسن۔ ہک پارٹی دے ہاں تے اونویں سٹاں ہوسن رتوکیاں جو ربیع الاول دا چندر نظریا پئے۔ ٻئے روندے پئے ہوسن جو کل 7 ستمبر ہے۔ ہیں؟ لکھاں سلام علامہ مفتی خلیل احمد قادری برکاتی دی قبر تے۔ لکھاں سلام مفتی احمد یار خان نعیمی بدایونی دی مرقد اطہر تے۔ لکھاں سلام علامہ عبدالستار خان نیازی دی مزار تے۔ لکھاں سلام قائد انقلاب، مصداق العلماء و ورثۃ الانبیاء، جگر گوشہ صدیق اکبر، حضرت علامہ شاہ احمد نورانی صدیقی رحمۃ اللہ علیہ۔ اڄ کھلے عام تساں مرزائیں کوں کافر کافر لکھو چا نا، احتجاج کرو چا، چوتھی ݙیہاڑ پتہ لڳسی۔ صرف فیس بک تے لکھ چا مرزائی قادیانی کافر، آئیڈیاں اݙیاں پئن۔ ایں دور اچ ایݙی سختی ہے، 50 سال پہلے پارلیمنٹ اچ کھڑ کے مرزائی نال اکھ ملا کے آکھݨا، اوئے پلیتو، کل وی کافر ہاوے، اڄ وی کافر ہیوے، قیامت تک کافر رہسو۔ اے چھوٹی ڳالھ ہے؟ ہیں؟ اچھا، ولا اڄ میں ݙٹھے ساݙے حضرات تاں کیتی پن جوبلی، ٻئے وی کیتی پن۔ کریڈٹ آپ دو دٻݨ واسطے۔ ہیں؟ پارلیمنٹ جیلے بحث مباحثہ تھیا ہئی نا، تے جیلے مرزائیں تعزیر الناس کوں چاتا تے حوالہ پیش کیتا، بھئی تہاݙے مسلمان لکھی ٻیٹھن، اللہ چاہے تو محمد جیسے کروڑوں بنائے، اور اگر محمد کے بعد بھی کوئی نبی آئے تو محمد کی نبوت میں فرق نہیں پڑتا۔ جیلے انہاں ایہو اعتراض کیتا نا، تے جیڑھا اے ہݨ وݙا ودے وے تھیا، ایندا ہک وݙکا ٻیٹھا ہئی تھیا۔ نورانی صاحب فرمایا، اٹھیے گونگی دا پترا، جواب ݙے ہݨ۔ توجہ ہے؟ اوں ویلے خون صدیق اکبر جوش اچ آیا۔ ہتھ چا کے سبحان اللہ۔ ہاں، اوں ویلے صدیق اکبر دا خون جوش اچ آیا۔ فرمایا نے، اوئے جج صاحب، جیویں اساں نبی دے بعد نبوت دا دعویٰ کرݨ والے کوں کافر سمجھدے ہیں، اونویں ای عبارت لکھݨ والے کوں وی کافر سمجھدے ہیں۔ تے اوں دور اچ 50 لکھ روپیہ چا کے مرزائی ڳئے ہن نورانی صاحب کولوں۔ رات کوں فیصلہ تھیوݨا، سویرے رات کوں 50 لکھ گھن۔ اوں ویلے تہاݙے پرائم منسٹر دی تنخواہ 600 روپیہ ہئی۔ 50 لکھ، تھوڑی ترمیم کر چا۔ چلو، جیڑھا مرزے کوں نبی سمجھے کافر ہے، جیڑھا نبی نہ سمجھے، ولی مجتہد سݙے، او کافر کائنی۔ نورانی صاحب فرمائے، اے سودا سستا ہے، اساں ٻہوں پہلے مہانگے وک چکے ہیں۔ توجہ ہے؟ ہاں، اے جیڑھے اڄ صرف کریڈٹ گھندن نا، اڄ صرف کریڈٹ، جیڑھے پچھلے کوں دفن کر چھوڑیندن نا، توں ڄمے ہی کائنا ہاویں، او لوگ مرزائیں دی اکھ اچ اکھ پا کے تاجدار ختم نبوت دے نعرے مریندے کھڑے ہن۔ تساں دیر کر ݙتی، اساں مہنگے۔ انہاں کہ ساݙے کول پیسے ڈھیر کہیں ٻئے ݙتن۔ پر میں نے تساں سمجھدے نہیں وے پئے، اساں ایں دنیا تے کائنی سے وکدے، ساݙا سودا بازار مصطفیٰ اچ تھی چکے۔ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، آقا تو نے خرید کر انمول کر دیا۔ صحابہ، اہل بیت، حضور دی ختم نبوت تے کٹ مر۔ یاد رکھیں، نماز فرض ہے، ہر حال اچ پڑھی کر۔ نماز کݙہیں چک ڳئی نا، اوکھیں سوکھیں کم چل ویسی آ۔ روزہ رکھیا کر فرض وی، جے چک ڳیا، اللہ کریسی، اوکھیں سوکھیں دھکڑے دھوڑے کھانے، کم چل ویسی آ۔ جے دشمن رسول، دشمن صحابہ، دشمن اہل بیت دی نرمی دل اچ رکھ کے جیکر توں مر ڳیا نا، نہ محمد دے دیدار دی امید رکھیں، نہ محمد دی شفاعت دی امید رکھیں۔ ایں دل اچ محمدی نور اوں ویلے آسی جیلے محمد دی عزت دی غیرت ہوسی۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ اللہ ایں علمی گلستان کوں قیامت تک آباد فرماوے۔ بس 2 منٹ گھنسی حاجی صاحب، بزرگ آدمی ہے، نعت پڑھسی 2 منٹ۔ اے پراݨے علماء دے کٹھے رہ ڳئے۔ حاجی صاحب اٹھو، زیارت کراؤ۔ علامہ خدا بخش ازہر رحمۃ اللہ۔